اسين هينئر پلو پائينداسين، پر پلو کان اڳ مان چاهيندس ته ڀاء گرمک پنهنجي آرٽسٽ جو چڱي طرح واقفيت ڏي اسان جي آڊينس کي، چڱي طرح هڪ هڪ جو پليز. مون سان گڏ ڪيبورڊ تي اسان جا ڀاء ڀرت، انهن جي لاء زوردار تاريون هلائيندا. هي به نان سنڌي آهي ها، هن جي لاء به تاريون هلايو. پر لاسٽ 15 سالن کان مون سان گڏ آهن، ان جي لاء زوردار تاري هلائيندا ڀرت جي. ان کان پوء ڍول ۽ ڍولڪ تي اسان جو سريش پال جي. هي منهنجي گروپ ۾ منهنجي اچڻ کان پهريون آيا منهنجي پتا صاحب سان گڏ، هن جي لاء زوردار تاري هلائيندا. لڳ ڀڳ لاسٽ 30 سالن کان اسان جي گروپ ۾ آهن، ڇاڪاڻ ته منهنجي گروپ منهنجا پتا صاحب ڀڳونتي ناواڻيء سان، سترامداس روهيڙا سان سڄو ورلڊ ٽور ڪيون، ڄيٺالال پارٽي، ۽ مان شڪر گذار آهيان انهن وڏڙن جي آسيس سان اڄ به انهن جي نالي جي گروپ ٿي هلندي اچي. مان ڪڏهن به پنهنجو نالو اشو نه ڪندو آهيان. گرمک ڄيٺالال پارٽي زودا تاري اسان جي پتا صاحب جي لاء به ۽ مونٽو آڪٽوپيڊ تي هن جي لاء به زودا تاري هلايو. مون سان گڏ منهنجي ڀيڻ وينا باوسڪر، هن جي لاء ته هٿ مٿي ڪري تاڙي هلائيندو ڏاڍو سٺو، تمام سهڻو آواز، سٺو بلڪل. ۽ سرسوتي ديوي ان جي مٿان ڪرپا ڪري. هن جي به ممي ۽ منهنجا پتا صاحب گڏ ڳائڻ شروع ڪيون. اسان ننڍا ننڍا ڪيئن جو پيء جي ڪڍ ڪيئن لڳبو آ، پيء ڌنڌي تي وڃي ته ان حساب سان ته هي به جيئن دڪان تي ويندا آهيون، اسان ڳائڻ شروع ڪري ڇڏيوس. اڄ انهن جي آسيس سان اسان هتي پهتا آهيون. ڀيڻ وينا. ان کان پوء اسان جا مڪيش ڪمار سکواڻي صاحب جن جي لاء ته وڏي موٽي موٽي تاري هلائڻي پوندي ڀائي، ممڪري آرٽسٽ. ۽ مون سان گڏ منهنجا وڏا ڀاء نندلال جي آهن، انهن جي لاء به تاڙيون هلائيندا. ۽ اوور آل صرف هڪڙي رڪويسٽ، منٽ جي لاء اٿي بيهي ڪري تاڙيون هلائيندا اسان جي ننڍڙي ڀڳت صاحب جي لاء، اٿي بيهي ڪري تاڙيون هلائيندا، ڇاڪاڻ ته هي مان پهريون ئي چيو. لائق نه آهي سائين مان. نه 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 صاحب، صاحب هي ڀڳتن جو عهدو آ، توهان سڀني کي خبر آ، منٽ وٺندس صرف. هڪڙي مائيء جو ٻار ننڍڙو، سڀني خبر هوندي ڪٿا، هڪڙي مائيء جو ٻار مري ويو هيو ته پاسي واري ڳوٺ ۾ سائين ڪنور رام جي ڀڳت پئي هلي. يو نو ويل ها. سائين ڪنور رام جي ڀڳت پئي هلي، ان مائيء کي، مائي روئي پئي، پٽي پئي، ڏاڍو ۾ ڀڳوان مون سان ڇا ڪئي ته ٻي ان جي ساهيڙي آئي، چيائين وڃ، روء نه، تون پنهنجي ٻار کي سنان ڪراء. تون پنهنجي ٻار کي سنان ڪرائي، پائوڊر هڻ، نوان ڪپڙا پائي، ٿالهه پتاشن جو ۽ ڪجهه پئسا کڻي وڃ، پاسي واري ڳوٺ ۾ سائين ڪنور جي ڀڳت ٿي هلئي. تون ٻار به کڻي وڃ، ڪنور کي وڃي ڪش ۾ ڏي، منهنجو وشواس آ، ڪنور ڀڳت ۾ ڀڳوان اٿئي. مائيء به ساڳي ڳالهه ڪئي. اچي ڪري سائين ڪنور جي ڪش ۾ اها ٻچڙو ڏنو. سائين ڪنور رام ڏٺو ته ٻار ۾ چرپر ئي ڪونهي. سائين ڪنور رام ڏٺو ته ٻار ۾ چرپر ئي ڪونهي. سائين ڪنور رام پيا چون، جي هاڻي مان سڀني کي چوندس ڀئي هي ٻار مئل مون کي ڏنو اٿئي، ماڻهو مائيء تي وشواس ڪندا، هن غريب ڪلاڪار ڀڳت تي وشواس نه ڪندا. تيڏي مهل دانهن ڪيائين پنهنجي گروء کي، جنهن گروء جي اوٽ هئي، سائين سترامداس جو نالو وٺي ڪري هن ٻچڙي کي لولي ڏني، ٻچڙو اونئان اونئان ڪرڻ لڳو. اهي سچا ڀڳت سائين ڪنور رام اڄ انهن جي ياد ٿا ڏيارين اسان جا انيل ڀڳت جي هيڏو. ڀڳوان ڪري جڳ جڳ جيئو. مون کي پنهنجي من ۾ پيو ٿئي، ڏسو پيٽ جي لاء هر ڪو سڀ ڪيائون ٿا. هيڏانهن کان هوڏي ڦيري پائڻ، هي ڪرڻ مشڪل ڳالهه ڪونهي. پر ڌنيواد توهان کي، شابس زوردار ۽ منهنجي وڏي ڀاء لاء به تاريون هلائيندا اهي به ۽ توهان سڀني جو شڪر گذار آهيان مان. مان ڄيٺالال پارٽي. ڀڳوان اسان جي پتا صاحب جي آشيرواد اسان جي گروپ تي رهندي اچي. مان گرمک توهان سڀني جو شڪر گذار آهيان. Thank you. هينئر هڪڙي ٻي وينتي، پلئه هوندو آهي اسان جيڏي مهل جهليندا آهيون ته مالڪ اسان ڏي نهاريندو آهي منهنجي ٻار کي ڇا کپي. پير مان چپل 2 منٽ لاهيندا ۽ مٿو ڍڪيو جهول جهليو. ائين نه ڪندس ني سائين مان به ته پيئندس ني. ها. هو ٻلي پلو جي پائن لال، هو تن جا خاوند خالي نه ڪري. آسائون آيون لال اڄ واپاري هر نام جا، اچن جي آس ڪري لال تو وٽ گهوٽ گهڻا. ٻيا به ڏاتر ڏيهه ۾ ڪا تو ۾ مرد مڻيا، ٻيا جوشي جنگ گهڻا. هو تون ته قائم وان ڪل جوڳ ۾. قائم آ ڪلجڳ ۾ داتا دائم تنهنجا ڪم. اتاڻيل واهه کئون تون ته گامون لاهين غم. هاڻي رکجين لڄ شرم جو ڍڪيء ساڻ گذار تون. هي منهنجا 40 وارا گهوٽ منهنجا لال سائين. هانگ ڪانگ ۾ منهنجا داتار سڀني تنهنجي پيارن تنهنجي ٻچڙن گڏجي ڪري تنهنجو جنم منايو اٿئون. مهر ڪجان، وڌن، وسن، خوش رهن، آباد رهن، ڪلهي سان ڪلهو ملايل آ. مليل ئي هجي منهنجا سائين. سڀني جي مٿي تي هٿ رکجي هاڻي جهول جهلي بيٺا آهن. سڀني کي ڪجهه نه ڪجهه ته کپندو هوندو. هي منهنجا داتار هن جي جهول ۾ ڏجين. هي خالي جهولي کڻي آيا آهن ڀري جهولي کڻن. مهر ڪجين. ها ڀڳت صاحب. اهو وٺو ڀلي. جوتين وارا سائين سڀ جا ڀيرا بني سان لڳائين سڀ جي ڀلي وارا سائين سڀ جو ڀلو ڪجان ڀيرا پار ڪجان پنهنجي مهر جي نظر ڪجان جيڪي به جهول جهلي بيٺا آهن منهنجا سائين جنهن ڀاونا سان جهول جهلي بيٺا آهن سا ڀاونا پوري ڪجان جوتين وارا سائين پنهنجي مهر ڪجان جيڏو تنهنجو نانء مان ته تيڏي توکون باز گهران تون توڻي تون ٿنڀو تون ته شپر منهنجي شان هاڻي آئون ڪڄاڻو ڪا حاجت معلوم توکي ٻيلي سڀ ڪي معلوم توکي سڀ ڪي تون ته سڀني سر تي هار ڪنهن آيا تي جري اڄ هيء نماڻي ۾ هاڻي دامن تنهنجي اڳي هو جو ته ڍڪجي عيب ٽٽي ادا. مهر پوي يار ٻاجهه پوي يار مهر پوي يار ٻاجهه پوي يار. ڀلو آيو لال سڀئي چئو جهوليلال. هاڻي پلئو ڇڏيو ۽ زوردار تاڙي هلايو مالڪ جي نالي تي ۽ سڀئي جئي چوايو آيو لال سڀئي چئو جهوليلال. چيٽي چنڊ واري ڀڳوان ڪي. هاڻي ساڄي هٿ سان هڪ سنڌيء ۾ چپٽي هلائجو. اوڪي هاڻي هٿ هيٺ سنڌي سڀ جهولڻ جا جهولڻ جو نالو کڻي هڪ ڦيري پايو ته جيئن زندگي اسان جي جهولڻ پاڻ پنهنجي هٿ سان پوري ڪري. غبار ڦيري. آيو لال سڀئي چئو. سڀئي چئو لال جهولي لال جهولي لال جهولي لال ڦيري پائيندا اچو ڪيا بات هي او لال جهولي لال جهولي لال لال جهولي لال جهولي لال جهولي لال آيو لال جهولي لال واري واري جهولي لال او پير واري جهولي لال او پر واري جهولي لال او پر واري جهولي لال او تيري واري جهولي لال او دريا واري جهولي لال او آيو لال جهولي لال او آيو لال جهولي لال لال جهولي لال جهولي لال جهولي لال لال جهولي لال جهولي لال جهولي لال جهولي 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 لال لال جهولي لال جهولي لال جهولي لال. سڀني کي ڄيٺالال پارٽيء طرفان چيٽي چنڊ جي پاون اوسر جون لک لک ڪروڙ ڪروڙ واڌايون واڌايون واڌايون. هميشه خوش رهو آباد رهو جئي جهوليلال.